وتی ہما میڈیا یا کہ اسرائیل وتی ہما تحلیلگر کہ ہستاں کہ مثلاً سیاسی چیزانی سرا گپ کناں، آیانی لہتے آرٹیکل شنگ بیتگ، ہمشی آ وت اے گپا کنگا کہ چونیں کہ ما بگوشیں کہ ایران حکومت دو ہفتگ توکا کپی، نزور بی، نزور کتا، پہل کنے، نزور کتا، بلے ایشیں کہ اشی کپا کم سے کم سالے ٹیم جنتیں۔ ہما چیزے کہ ایران لوٹگیں، اشی کہ ما جنگا دراج کش کن تا کہ امریکہ در بیایتیں، ہما چیزاں ہم امریکہ و اسرائیل سری پلین کنگا۔ شما جتا، نزور کتا، نی اگہ یک چیزے ما بچاریں کہ ہا مثل کہ دریا یا بستہ، امریکہ یا چوشیں نقصانی دریا توکا چی بیگا نہیں، بلے امریکہ ءِ گیشتریں کوشش ہمشیں، گپ ہمشیں، گوشی اگہ شمارا دریا پاک کنگی، کئی دریا نقصان ورگا؟ یورپ تو نقصان ورگا، ترا دریا پاک کنگی بیا پچ کن۔ من پرچا وترا نقصان بدیاں پہ تو یورپ واسطہ؟ من پرچا جنگا وتی سجیناں سر بزیروں، بلے تو یورپ جنگ توکا وترا ور کنگا نہ ئے۔ و پدا دومی نیمگا یورپ ور کنگ واسطہ اگہ شما یک چیزے بچارے، چون ہفتگے پیسر منی لا ہم اسرائیل یک چیزے چی کو کہ دی گوستاو، اگہ من رد مبوں، اش نام رد بشکا مبوں، گوشی کہ ودا ہما کہ بریتانیا پایگاہے کہ ہستیں، یک پوجی اڈے، ہائی سرا ایران اٹیک کتنی، آئی چی چیچکیں دیری چیچکیں 4000 کیلومیٹر ہیں۔ نی آ اے چیزا کنگا ہیں کہ ایران کرا کہ 4000 کیلومیٹر والا میزائل ہستیں، گڑا یہ 4000 کیلومیٹر والا یورپا ہم کہتے ہیں۔ ایش ہیں کہ تو یورپا ہم یہ جنگ توکا انوالو بکنے، بلے ایران فی الحال اسے چیر دے گئے۔ چیر بیت کن کہ ری بی بی چیر دے گئے تاکہ یورپ یہ جنگ توکا مئے ور ما بی گوں۔ بلے اسرائیل کوشش ہمشیں یورپ بیاری گوں، امریکہ کوشش ہمشیں یورپ بیاری گوں، نیا آئے گا۔ امریکہ وتی لوٹ چی بیتگاں یہ جنگ توکا؟ اسرائیل لوٹ ہما کرا کنے، امریکہ لوٹ چی بیتگاں یہ جنگ توکا؟ امریکہ مستریں لوٹ بیتا ہمشیں کہ اتم بمب مرسیت نا۔ نی چچو حدا آیاں یہ چیز سرا مثلا کہ یہ جنگ توکا آئی یہ جاگہ جتگاں، یہ سانتریفیوج نابود کتگاں، یا کہ آئی ہما 450 کیلوگرام کہ ہستاں آ نابود کتگاں۔ کہ ترامپ مرچی گوشگیں کہ اوکے من وتی لوٹی یکیچ لوٹاں وتی سر بیتگوں نا۔ بلے دانکہ روچ مرچی کہ ترامپ ہمے گپا کنگیں، ربیو دانکہ روچ مرچی کہ آئی وزیر خارجہ ہمے گپا کنگیں کہ ما پہ ایشی کہ بیائیں بگوشیں مذاکرہ کنگیں، یہ چیز واسطہ ایران وعد نہ دیں کہ ایران وعد بزیریت پہ ہمے لوٹ واسطہ۔ چہ وعدے کہ ٹیبل ٹاک سرا نیاتکا، چہ کہ آئی مئے ہما لوٹ قبول نہ کتگاں، ما جنیں۔ و جنگ آیاں تے ترامپ ہمے گپا کنگا، ہر وقت بدبہتی ء مشتگیں ایران گوں مذاکرہ واسطہ آخر مجبور بیتگیں بجنیں بترکینے۔ انگیں یک چیزے دگہ ہستیں کہ ایران یک حسابیا مثلا کہ ایران یہ چیز زانگا کہ من ڈائریکٹ امریکہ گوں وترا بگروں بیتگاں لٹ بوروں۔ ہمے واسطہ آئیا جنگ کش دا۔ مثلا کہ عربی ملک جتاں، عربی ملک آرتاں گوں یہ جنگ توکا تنگ ہرمزی بست، تاکہ یک پریشرے جوڑ بکن امریکہ سرا، کہ تا امریکہ دنیا یک پریشرے جوڑ بکن۔ مرچا چنت وقت، دو روچ پیسر منی لاگش میں یہ چیز چارگا ببے، امریکہ توکا یہ دیموکرات پارٹی مزنیں پریشرے انی یہ جمہوری خواہان سرا کارگایاں۔ سکیں مزنیں چی بیتگا، پروٹیسٹ بیتگا، چی بیتگا۔ نی ترامپ اگن درائیگی ہم مبی، پہ ایشی کہ تو اود حالاتاں کمکے آرام بکنئے، ہوشیں کہ تو اود ہما مہلوک کہ ہستیں، مہلوک ء کمکے آرام۔ ڈاڈیں قدرتیاں، ڈاڈیں پاوریاں، تئی سرا زور پر کنگاں، تئی سرا زور کار کنگاں، ترا دیموکراتاں دیم گوشتگ واسطہ ترا ہاں یک میڈیائی لیبے چالو کنگی، یعنی ترا ہم میڈیائی دیما یہ چیز آرگی ہو کہ من تیار ہوں پہ یہ چیز واسطہ۔ ایران بیا مذاکرہ بکن، یہ منی شرطاں قبول بکن۔ بلے انگیں وہد توکا ایران پرچا کہ ہمے وڑ جیڑگیں کہ من قدرت توکا آیاں۔ مثلا منا یہ جنگ توکا منی دست چہ امریکہ اسرائیل ء بوستریں، گڑا پرچا من برو مذاکرہ بکنوں؟ من مذاکرہ ضرورت ہی نہیں۔ نی اشیں کہ آ انگیں وہد توکا بیتکاں جنگ مہ بیتیں، ایران ء یہ لوٹ آئی ء قبول کتگ اتاں، بیتکاں تا یک حدے قبول کتگ اتاں۔ بلے ہنگیں جنگ توکا ایران ء ہما یک گروری ہاتکا کہ ما جنگ توکا ہنی منی دست برزیں، من بیایاں وتی قدرت آئی دستا بدیاں، آئی لیبی دی چو چی بیت لیبی گوما۔ کہ لیبیا ہاتک یہ چیز قبول کو، وتی سجیں سنٹریفیوج دستا داتاں، وتی سجیں طاقت دستا دا۔ امریکہ کجام کار کو؟ ہما توک مردم طاقت داتاں، توک مردم سپورٹ کتاں، توک مردمانی سبا جتی۔ ایران ہم ہمیں دنیا توک سیاست کنگے ہوں، گوستا وتی چارگے۔ ایشے کہ منا نہ لگی، حتی اگاں امریکہ تیار بہ بی مذاکرہ واسطہ، ایران تیار بہ بی مذاکرہ واسطہ۔ منا نہ لگی کہ ایران بہ مذاکرہ بکنت۔ ایران کہ مذاکرہ نہ کن، ترامپ دست کم سے کم امریکہ چی توکا، ود میڈیا توکا، امریکہ مردمان دیما پچتر بی۔ و ترامپ 2 ماہ اجازت ہستیں بی ایس این آئی چی یا اے جنگا دیما با 2 ماہ چران، 2 ماہ گیش بی بی، ترامپ سنا اجازت ضرورت۔ بیت کہ ہما کہ جمہوری خواہ مذاکرہ یا میڈیا توکا کارگ انت تاکہ ہا ووٹانی کہ ہستاں، تاکہ مجلس سنا یا ہما اجازت جند ہائی گپت بکنت۔ چیزی کہ منی زانت انت، بیت کہ من رد ببوں، بلے ایشی کہ ما ہما وتی علم حسابا چاگنا گپ کہ ہستاں جتاں۔ سلامت بے۔ زبردست سنگت، باز جوان جوان۔ موسٹ بلوچ۔ ادا یک چیزے منی ہیالا نوٹ ہست، نوٹ کنگ بیگ ء گندگا کہ باید گپ ء من کرا توار آیگا نہ یا نہ، بلکہ منی توار نیاتکا انچو وہدا۔ منی تئی آواز تئی توار روگا نہ، عبید جان، بس منی توار پیداک کہ نا۔ آشو۔ خیر، جی کنٹینیو کرتا۔ ہاں، سنگت دوست۔ نو ادا یک چیزے ما نوٹ کنگا گندگا کہ ایران وتی مثال ہبرا، انی اگر کسی رژیم ء چہ پلاننگ اگر بی بی امریکہ یا اسرائیل ء، تو ایران ء یک مخصوصیں، ہاسیں، یک منظمیں چوشیں اپوزیشنے نیست کہ ایشانی ہنیگیں دور توکا متبادلیں قوتے بی بی و یا دیما بیاراں۔ شاہ، پرچہ شاہیں یا دگہ کمیونسٹ و سوشلسٹ چی ہستا، آ ٹوٹلی شانی بحیثیت نمائندگی آ چیزا، آ مینڈیٹ ء گندگا نہ، ویسٹرن کنٹریز یا دانشور زانتکار۔ نو اے سجیں جنگ ء ہلا بلا کوکار شور شرابہ توکا ہما اپوزیشن وجود جند تصور پا گار ہیں۔ نو اے بابتا سنگت شما چیزے گندگا کہ اپوزیشن جوانیں منظمیں ہستے کہ آئی متبادل قوتی شمار بکناں، واجہ ہاشم تو ہمدا گپاں ٹوکا ببر دیما۔ جی نہ واجہ، من چوشیں چیزے اپوزیسیونی نہ گنداں، بلے گپ اش انت کہ اے اپوزیسیون کہ انو نوکی جوڑ کنگ بوتا، آ ہم اسرائیل اشی ء آورتا کہ ہما صفحشان دیست کہ ہما دور کہ واجہ لس بلوچ ء گوشت کہ ہما رضا پہلوی لوزر، رضا پہلوی نہ، اشاں پیسر دیم ء یا اسرائیلیاں گیشتر ہمے رضا پہلوی ء کہ بلکہ ایشی ء مردم ہستیں، بلکہ ایشی ء طاقت ہستیں، بلے آخر ء دیستش کہ نہ، ایشی نہ توانت، نہ کہ اپوزیسیون جوڑ بکن، بلکہ حتی ہمیں وتی گروپاں نہ توانت یکجاہ بکن۔ گروپ ہم کہ شر ہست اتاں، درو انچیں لمپن اتاں، نہ سیاسی کارش ہست ات و بازیں چشاں ایران رہ داتگ ات گوں رضا پہلوی۔ اگر شما بچارے رضا پہلوی گپاں کہ ساری کرتگ انتی، تمام وہد پاسداران تعریف اتاں۔ نوں بلے اے نوکین کہ جوڑ بوتہ، منی دل نہ لگی کہ اشان باز بتوانن دیما بروان، پچے کہ اشان ہمگونی نی گو یک دگہ، اشانی ہما خواست کہ ہستیں یک نہ انت، فاصلے ہست سک باز۔ لہتے چہ اے گروپاں، مثلاً ہمے اصلاح طلبان، اشان بازیں فرقے گو جمہوری اسلامی نی، اشان بازیں فرقے گو رضا پہلوی فکر نی۔ اے درو تمامیت ارضی ایران لوٹاں۔ تمامیت ارضی ایران یعنی شی کہ تمام قدرت تہران بیت و ایدگران انچو تہلانک دینت، انچو تہان و تہلانک دیگ بوتگاں۔ نو اشیا، اشان نتوانت دیر گو ہم دگہ ببان۔ و پدا اشان چوشیں نیروی ہم نی، چوشیں نیروی اگر شان بوتے، شان تا اے وہداں دیما یہتگ اتن، رضا پہلوی وت مجبور بوت کہ گوں اشان بیئے، بلے اشان چوشیں چی نی۔ مثلاً ہمے حزب مردم ءَ مثال بجناں۔ حزب مردم ءِ دراہیں دار و ندارش ہمش انت کہ ہمدا ہمے اسکاندیناوی ءِ تہا انت۔ یا اگر درستر بگوشاں، مثلاً 90 فیصد حزب مردم تہ سوئد نشتگاں۔ نوں اشان انگ ملک مردم نیست۔ حالا من یک مثال زد، آدگہ فدرالیزم لوٹوکاں ہم ہنچوشاں، بغیر کرداں، کرداں یک کمے منسجم تر انت، آوان مردم ہست انت۔ بلے اے دگہ جاگہاں، مثلاً عربان بچارے، ترکمنان بچارے، لوران بچارے، کہ آ ہم لہتے فدرالیزم لوٹوکیں گروپ ہستاں، آواں ہم انچو نابود انت، نہ پوریاتی مردمش ہا، نہ کہ جہدش کرتہ۔ نوں من گوشاں کہ اشان کامیاب نہ بنت، پرچہ کہ آ چیز کہ منی فکر آخری کہ ہمش کشی کہ ادا ہم اسرائیل پشیمان بیت کہ دست پہ اے کار بوتہ، ہرچی کتہ، بلے آخر اشانی فکر ہمشی کپی کہ ایران باید یوگسلاوی، ہما پیسرکی یوگسلاوی حسابا بہر و بانگ بہ بی۔ آخری راہش تنکا ہمے پشت کپی۔ دگہ من دگہ چیزے نہ گنداں، دگہ فیصلہ کہ پہ ایران شرتر بہ بی۔ و ہما یوگسلاوی حساب اگر بہ بی، منی خیال ءَ بہترین گزینہ، بہترین راہ انت پہ ایران۔ و فدرالیزم لوٹوک ہم وت دگہ مجبور بنت کہ حل ببنت تہ ہما خودمختاریں علاقیاں، اودا وتی ہما آزادی، گڈا آزادی جار جنان۔ دگہ وہدے کہ گندن کہ ہچ راہ پاش نہ کپتہ، گڈا دگہ دنبال فدرالیزم نہ بنت، ہما آزادی لوٹ گڈا آ وتی گچین کنن۔ منی فکر ہمشی انت، دگہ نزاناں باریں چنکہ راست نہ راست۔ منتوار۔ جوان ءَ سنگت راہان، مائک گوں تو، تو ٹوکا کن۔ کسی گپاں؟ کس گپاں نہ، تو گپاں۔ ہاں۔ منی گپ نی لوسٹ چون ات، توار ورا پورا ات، تو گپ توار نہ ات، تئی توار ات، لوسٹ، لوسٹ آواز آئے گا نہیں۔ لوسٹ نو خبر نہیں، نہیں، خبر نہیں نا۔ ہنی تو لوسٹ بیچارہ شر شر، شر شر گپاں، چی تشانی۔ کسے لوسٹ کی توار نیست ہچ۔ فون ایشو با چی بم کنیکشن مسئلہ۔ ہاں، کنیکشن روت کوئے تے۔ بلڈنگ سرا برو لوسٹ۔ ایرا کو سرا برو۔ لوسٹ نیٹ کنیکٹ بیگا نہ۔ وہ یہ سر نشتو ہاں، من توار نہیں آئے گا۔ ہاں، نی آواز آئے گا، پیسرا تو شیراز کوہ سرا بلکہ نی شہر ہے۔ کم کہ کویا یا رات کن جالا۔ ہاں، گڑا جوان ٹوکا کا۔ من ٹوک کو نہ دگہ ٹوکے نہیں۔ اب ما اپوزیشن ءِ گپ جا، اپوزیشن گجرانی گپ۔ اپوزیشن چیز اور یہ گجر ترا نظر آئے گا کہ یک عاصم اپوزیشن ہے۔ اچھا، یہ اپوزیشن، اچھا، اولی اپوزیشن ایک وتی جوڑ کو 2019 آیا، چن اولی اپوزیشن کہ جوڑ کو، اپوزیشن نام کتگا کہ یا منٹ، اپوزیشن نام کہ جوڑ کتگا، نام کتگا کہ ملیت های فدرال ایران، اولی اپوزیشن کہ جوڑ کتگا 2019 آیا۔ او اپوزیشن 2019 چہ رند پدا اصل کنگرہ ملیت های ایران جوڑ کتگا۔ دو اپوزیشن تاں، یکی فدرال ایران، یکی ملیت های ایران۔ خود دوینان توکا فدرال لوٹوک گون تاں۔ آ اپوزیشن مرچی کجا رستاں، کجا بیتاں؟ کہ پرچا یک وجہ بیت کہ تا اپوزیشن ویل کتاں و تو مرچی یک اپوزیشن جوڑ کتا، یک اپوزیشن دگہ جوڑ کتا و کتا کنگرہ ایران آزاد۔ ودا نہ ملت ہستاں و نہ فدرال چہ چیزیا۔ و مرچی اپوزیشن توکا ہستاں جمہوری خواہ۔ چناکو اشما جمہوری خواہ ہم بازیں پرکے گو۔ انگا منی خیالا یک کسانے کہ جمہوری خواہ یاں، یک کسانے کہ وترا یہ اپوزیشن توکا آرتگے، مثلا فدرال نام سرا آرتگے، یہ چہ آ شاہ پرستاں یا کہ آ سلطنت طلبانی کہ اپوزیشن ہستیں، ہاں چہ گنتراں، یعنی کٹکتر ایران پرستاں۔ بلے پرچا کہ سیاست گوما یہ چیز دیما آرگایاں کہ اوکے، پر یک احساس خطرے آیاں کتا، خطر ہمیں جوڑ کتا کہ اوکے، اگاں ما ہنی بلوچ، کرد یا کہ ترک ء عرب ء وتی گوما منندینیں یا جمع کنیں گوں بیت کن یہ دیم پہ استقلال برون، دیم پہ استقلال کرواں یہ ایران جغرافیہ کہ ہستیں، جغرافیہ بیت کن پرشت پروش بہ بیت۔ ہمیں ترس وجہ آیاں ہاتکا یہ وڑیں اپوزیسیون جوڑ کتا۔ آیاں توکا بلوچ آرتگ و نندینتگ و تاکہ بلوچ مرو دیم پہ استقلال ء، دیم پہ آجوئی ء، یا کہ کرد ایں، کرد ء یک مزنیں طاقتے ہست ایں نا۔ ایش کہ تو کرد ء ممن ئے و مگوش ئے کہ من تئی حق ء دیوں یا کہ آ چیز ممن ئے کرد ء، کرد 100 درصد دیم پہ آجوئی روت ایں۔ و کرد ء یہ طاقت ہم ہست ایں، یعنی یہ طاقت نظامی کرد کرا ہست ایں۔ منی خیال ء گیشتر یک ترسے اپوزیسیون جوڑ کنگ کہ گجر ء جوڑ کتگ یا کہ یہ ایرانیاں جوڑ کتگ۔ منی جند گجر سرا منی جند ء ہچ وڑیں باورے نے کہ من بلوچ ء چہ گجر نیمگا حقے رسی یا کہ چہ یہ اپوزیسیون ء من بلوچ